أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون سبحان الله سبحان الله क्या कहना ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا الله क्या कहें ما كان محمد من رجالكم ولكن رسول أحسن أنت جميل क्या बात है कारी साहब ولكن رسول الله وخاتم الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله وكان الله بكل شيء عليما سبحان الله يا बात ठीक है
الله سبحان الله. क्या बात है जी, क्या बात है. सुभान अल्लाह. क्या बात है जी, क्या बात है. क्या बात है, क्या बात है. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. سبحان الله سبحان الله. بسم الله والنجم والشجر يسجدان. والنجم والشجر يسجدان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. فأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. سبحان الله. क्या कहने का. والأرض وضعها للأنام. क्या बात है, क्या बात है.
والأرض وضعها للأنام. سبحان الله سبحان الله. क्या बात है। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीम, नारे हैदरी। क्या बात है। فبأي خلق الإنسان من صلصال كالفخار. سبحان الله سبحان الله. وخلق سبحان الله سبحان الله. فبأي آلاء ربكما تكذبان. سبحان الله سبحان الله. رب فبأي البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. سبحان الله سبحان الله. الله
يلد